فرمس اے میانی امت یہ پروردگار رزق دیتوی مقدرس یہ تر پہ روز راضی تو خوش مالدار مزہ یہ گوڈنک نمبر کیا سوال مالدار مز کت گوڈنک نمبر یل امس کم فرموس کہ یل یہ راضی رود ات پہ مجھ شکر خدا کن یہ تم دلال تم کافی یہ کر چور کی یہ کر لالچ کی یہ رٹ رشوت کی یہ دی دھوکہ کی نئی امس بی سن حسدی ہمس زیادہ امس کم نہ گھس افسوس ہا خدا اس پانچ ساس پیٹ مے ات بہت شیت ہا خدا امس دکان یوت پہ چلان امسن دکان پن افسوس گھس نمس کہین دپان افسوس گیو تم مسلمان یل قارون وچھ کیا قارون سن دولت یل وچھ قرآن پاک سن دپو یا لیتلنا مثل ما اوتی قارون انه لذو حظ عظیم دپ ہا خدا خدا قارون کتا خوش قسمت وچھ امس کتا مال دولت یم تم بزرگ تم پرمکھ دپ ویل کن دپ پھراک گو تو یہ کیا کران یہ چار دن کی چاندنی مز گئی کی دہ تو سہ گو مکان وکان ہتھ کت مز زمینس مز گو وٹسی مکلو سورے معلوم سپدو کہ ایمان وول گھس راضی روزن تت حلال رزقس اس رزق تمس دتمت آس پروردگار فرموس اگن ناس مالدار مز میلی گوڈنک نمبر سوال گوڈنک نمبر فکر میلے امس فرماون کہ مالداری نسا گئی نا سامانش مالداری کی مالداری ہند اصل تعلق دلس ست کت ست فرمک الغنا غنا القلب مالداری ہند تعلق دلس ست امچ مثال کت کر تری فکر اکس شخص مال مگر یڈ آس نرت سڑان بیہن پہ دس بیہن تم ٹھڑ بیہن پہ دس بیہن تم ٹھڑ فرمک لوکان لبن آدم وادیا من الذهب والفضه لبتغى ثالثا فرمک اگر لالچیس پروردگار ز وادی دی سن سن چاندی ہن کس ز صندوق نہ کی ز بہر نہ کی ز وادی کیا وادی ز برت سن تو چاند یہ اس نہ دپن ہے میں کیا جیتس کرن پر اچھما کرن یتس ناز کس تائم وری چھم یتی گس پانس خدایا سوال یتس میں پر کرن دیو بہر جوڑا باقی بغر باقی مگر فرمک لبتغى ثالثا کیا یہ ساڑی تریم کچم دپ دپ ہے تریم کت بن دپس کوئی کا پتھ کن کیا دپ لوکیشن تر موبائلس پہ بس تور پہ تریم اگر دموس یہ ساڑی ژورم ژورم اگر دموس یہ ساڑی سوال امس نا یڈ برتھ فرمک نا فرم ولا یم لو جوف ابن آدم الا تراب امس لالچیس یہ کن چیز سی یڈ برت ہاں البتہ اخ چیز یم سی امس یڈ یہ برت قبر ہز میوت کیا یل امس قبر مز تر پہ امس پہ میز پھرن پہ دن چل تک کھورو ست لونی دنو ست فرم اد یمس یڈ برت یا دنیا مس یڈ برت ات مثال لچم زخص فاقے کیا ہمو دپ اکس دہس بت تم دھو تشریف دسترخانس پہ دشونی شیرین ز پلیٹ ہمس اخ پلیٹ یمس اخ پلیٹ ہم یل کھو دپنس بی کھا دس اہن حض دتنس دم پلیٹ ہمس دپن بی کیا کا تم دس الحمد للہ رب العالمین بس کافی یم ز پلیٹ کھی دس بی کھا دس اہن حض دس تریم کتم ہچ گھر وول ونس بی کھا دس اہن حض دس ژورم یوتان ام پانچ ٹھ پلیٹ کھی نو دس بی کھا دس اہن حض دس ہے یہ مکلے دیا گئی مکلے سوال چھو دو مز کس فاقے تو کمس یڈ برت یڈ کمس برت یم اخ پلیٹ کھو تم دپ نا بہ کھم نو کہین مے آئی یڈ برت الحمد للہ تم شکر پوٹ ہچنا دپن بہان دے سوال چھو دو مز کس وی فاقے تو کس یڈ برت یم اخ پلیٹ کھو سہ آو بک یم نو کھی سہ فاقے فرمک اس انسان خدا سندس حلال رزقس پہ رود مطمئن کیا رود راضی رود پروردگارس تھپ دن نیم لالچ کرن نیم حسد کرن نیم دچن کھوڑ ات دن دارت بس پنس حلالس پہ دپن کافی مے شکر خداس کن بت من چادام گھن مے کیا خزانن کرن البتہ ہاک بت گھم پروردگار حضور پہ فرماون امس لیکھ پروردگار بڑین مالدارن مز کت مز ات مقابل بیاک تمس ڈائے ساس کنال کس تک ایک شخص سہ زانن بہ سہ گزرو بہرحال ڈائے ساس کنال ہتم زمین کس
ढाई सास कनाल हाथ नहीं किए दोस्तों ढाई सास कनाल हेत बावजूद पे दुनिया में नरुन कि लिहाजा फरमोक अशि कि ए वक्त के मुसलमान बिलखसूस आखिर जमान के मुसलमान मह कर लालच मह दि थप बल्कि राजी तो खुश रोज तमिस परवरदिगारस ये तमें रिजक हलाल दुत उस वक्त बचे सह लाग इबादत सत इबादत कर बंदगी कर यह दुनिया गर यह आर्जी हुई दायमी गर वर्जा बिमा कसम अल्लाह लक तुकुन अगन नास्त